الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن وقال حبيب الله تعالى صلى الله عليه وسلم إياكم والظن فإن الظن أكذب الحديث وقال حبيب الله تعالى صلى الله عليه وسلم من رأى منكم منكرا فليغيره بيده وإن لم يستطع فبلسانه وإن لم يستطع فبقلبه وذلك أضعف الإيمان أو كما قال عليه الصلاة والسلام وقال ابن عباس رضي الله تعالى عنه كنت ردف النبي صلى الله عليه وسلم وقال عليه الصلاة والسلام يا غلام أعلمك بكلمات احفظ الله يحفظك احفظ الله تجده تجاهك إذا سألت فاسأل الله إذا استعنت فاستعن بالله واعلم لو أن الأمة لو استمت على أن ينفعوك بشيء لن ينفعوك إلا بشيء قد كتب الله لك واعلم لو أن الأمة لو استمعت على أن يزروك بشيء لم يزروك إلا بشيء قد كتب الله عليك رفعت الأقلام وجفت الصحف أو كما قال عليه الصلاة والسلام الحمد لله من لا تراه العيون ولا تخالطه الظنون ولا يصفه الواصفون ولا تغيره الحوادث ولا يخشى الدوائر يعلم مساقيل الجبال ومكايد البحار وعدد قطر الأمطار وعدد برق الأشجار وعدد ما أظلم عليه الليل وأشرق عليه النهار ولا تواري منه السماء سماء ولا أرض أرضا ولا بحر في مقاري ولا جبل في مواري اللهم صل على محمد في أول كلامنا اللهم صل على محمد في أوسط كلامنا اللهم صل على محمد في آخر كلامنا اللهم انصر الإسلام والمسلمين وقال حبيب الله تعالى عليه الصلاة والسلام إذا دخل أهل الجنة الجنة فينادي المناد إن لكم أن تحيوا فلا تموتوا أبدا إن لكم أن تصحوا فلا تسقموا أبدا إن لكم أن تشبوا فلا تهرموا أبدا إن لكم أن تنعموا فلا تبأسوا أبدا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين الحمد لله رب العالمين الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين الله أكبر سمع الله لمن حمده الله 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 أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم
مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. استغفر الله استغفر الله استغفر الله من كل ذنب وأتوب إليه. آمين. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آلہ واصحاب امتہ وآل بیتہ اجمعین۔ اے اللہ تو اپنے فضل سے ہماری اس جمعے کی حاضری کو اپنی بارگاہ میں قبول فرما، جیسے جمعے کی حاضری کی توفیق عطا فرمائی، 5 وقت مسجد میں آ کے جماعت کے ساتھ نماز ادا کرنے کی توفیق عطا فرما، اپنا قرب عطا فرما، اپنی للہیت عطا فرما۔ اے اللہ جس مسلمان کے دل میں جو جائز حاجت ہے اپنی فضل سے اس کو پورا فرما۔ اے اللہ جو بیمار ہیں شفا نصیب فرما، اسپتالوں میں ہیں، گھروں میں ہیں، اس مجمع کے متعلقین میں ہیں، والدین میں ہیں، سب کو شفا نصیب فرما۔ اے اللہ جو فوت ہو چکے ہیں، اے اللہ جو عنقریب ہمارے گلخطاب صاحب کا بھتیجے فوت ہوئے، یا اس محلے میں یا اللہ ہمارے متعلقین میں جتنے لوگ فوت ہو چکے سب کی بخشش فرما۔ یا اللہ جتنے لوگ یہاں بیٹھے ہیں ان کے والدین کی بخشش فرما، مغفرت فرما، درجات کو بلند فرما۔ اے اللہ اپنی اور ہماری اولادوں کی اصلاح فرما۔ اے اللہ ہمیں موبائلوں کے فتنوں سے محفوظ فرما۔ اے اللہ آپس میں تعلقات کے فتنوں سے محفوظ فرما، بدگمانی کے فتنوں سے محفوظ فرما۔ اے اللہ زمینی آسمانی بلیات سے، آفات سے، مصیبتوں سے، حوادث سے، اور یا اللہ ہر قسم کی پریشانی مصیبت سے حفاظت فرما۔ اے اللہ وافر برکت والا رزق حلال کثیر عطا فرما۔ اے اللہ جو قرضوں کے تلے دبے ہیں اے اللہ ان کے قرضوں کی ادائیگی کی شکلیں پیدا فرما۔ اے اللہ جو بے روزگار ہیں اچھے روزگار عطا فرما۔ اے اللہ تو اپنا ہر آن ہر گھڑی دھیان نصیب فرما، اپنے پیارے حبیب احمد مجتبیٰ احمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پر کثرت سے درود پاک پڑھنے کی توفیق عطا فرما۔ اے اللہ تو ہماری تربیت اور اصلاح فرما، اولادوں کی اصلاح فرما، بے نکاح بچے بچیوں کے جوڑ کے رشتے عطا فرما۔ اے اللہ جو اجتماع ہو رہے ہیں اپنی فضل سے قبول فرما، جو دین کی محنت ہو رہی ہے اے اللہ تبلیغ، تصنیف،
وہ مکاتب قرآنیہ ہیں، یا اللہ جہاں جہاں پہ جو دین کا کام کر رہے ہیں یا اللہ سب کو قبولیت عطا فرما، ہمارے ملک پاکستان کی حفاظت فرما، اے اللہ جو اندرونی بیرونی جتنے پروپیگنڈے اس کے خلاف چل رہے ہیں اور جو بھی ہیں اپنے ہیں پرائے ہیں، یا اللہ سب سے ہمارے ملک پاکستان کی حفاظت فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و علیہ وسلم اجمعین برحمتہ۔